ولا بريسيون كيفاش نبدا نقول لك. انا لعبت في هذه الفرقه، كنت جوور، كنت سوبورتير قبل ما نلعب في هذه الفرقه، كنت من بعد ادجوان. لا بريسيون ديما المغرب كانت عندها لا بريسيون في لا كوب دافريك، ديما كنمشيو باش نديوها، وكاملين كنستناو من 76 نديوها. دونك بور موا يا با دو شانجمون ماجور. اما لا بريوريتي اللي باغيين يديروا الناس، اللي حنا درنا الدومي فينال، دونك خصنا بلوس نديوها دابا كو افون، الوغ كو سي با فري. يا دي جينيراسيون قبل اللي كانوا تاوما في المستوى ديالهم وما جابوهاش، علاش في هاد لا جينيراسيون غندير لهم كثر من الضغط اللي عندهم؟ ديما كيبغيو يفرحوا الشعب، كيبغيو يديو الارقاب. حنا عارفين بلو لي كومبيتيسيون افريكان الز افونس بلو اون سيلواني دو لا دات اللي دينا لا كوب دافريك. حق سي با ان ريزون بور سميت بلوس دو بريسيون. غنمشيو باش نلعبوا الكره ديالنا، باش نحتو لو ماكسيموم، وسورتو باش ما تكونش عندنا لي ريغري نبداو نقولوا ولا كنا ديرنا ولا ما كناش ما ديرناش. مي لا بريسيون انا بالعكس كنهزها بوزيتيفمون، وهادشي اللي بغيت نحتي اللعابه والجمهور ديالنا. اون فا دوني الماكسيموم. سي اون كومبيتيسيون اللي جايه ان اون ابري لا كوب دو موند. لا ديرنيير كومبيتيسيون مشينا الكارت فينال، سا في 20 ans اللي ما مشيناش دومي فينال. سا في ديبي 76 اللي ما ديناهاش، او كونترير ولا بغينا نشوفوها بجهه اخرى. شخيطرة ولا ما ديناش، غنزيدو عامين زايدة، ميم با عام ونص، باش نلعبوها في الدار ونديوها، وغنزيدو ديما باش نديوها. اي سي كوم سا كلي جوغ دواف لو بروند. باغ كونت لي ما نقدروش نحيدو هي ليتا ديسبري اللي خصنا نمشيو بلا كونفيونس، بالثقة ديالنا، باش نحيدو هاد لا ماليديكسيون في لا كوب دافريك. اي سي لو كوتي بوزيتيف اللي عندنا، سان بو تشالنج بالنسبة لينا، باش نكونو ليكيب اللي غتجيبها ابخي 76 ان شاء الله. Par rapport aux paramètres, les paramètres, c'était le final. Je n'ai pas vu le final, je n'ai pas vu le final. Je n'ai pas vu le match après match. Ça a toujours été mon discours. Je n'ai pas vu le FUS, je n'ai pas vu le Wydad, je n'ai pas vu le Doha, je n'ai pas vu la Coupe du Monde. Je n'ai pas vu le match de Tanzania le 17 janvier. Inch'Allah, je n'ai pas vu le 3 points. Je n'ai pas vu le match de Tanzania, je n'ai pas vu le match Congo. Je n'ai pas vu le final ou le terrain. Je n'ai pas vu le adapté. Je n'ai pas vu le final. Je n'ai pas vu le terrain. C'est ce qui est. بالحق اللي كتسولني على واش الجامعه تقدر دير شي حاجه، سي با الجامعه اللي كتورغانيزي لا كوب دافريك على التيران. حنا غنتادابطاو، وكان دي تيران اللي يقدروا يكونوا مزيانين الماتش الاول والماتش الثالث، لا بولوس تقدر تكون ماشي هي هذه، وكان دي باغامتر كون بو با كونترولي. مي اون دوا بريباري حنا في ليتا ديسبري à tous les scénarios. Le terrain, il est bon, il n'est pas bon, il fait chaud, il ne fait pas chaud, on a des blessés, on n'a pas des blessés. Hachi, c'est des paramètres qui m'ont dit qu'on a fait mal, ou m'a dit qu'on a fait mal mentalement, mais je suis un peu de mal, je suis un peu de des excuses, et quand tu as on ne va jamais chercher d'excuses à la quoi que ce soit. Inch'Allah. Tu veux dire qu'on a des matchs amicaux avant le camp? Oui, on a un match amical. Il y a à la Gambie, Inch'Allah, le 7 janvier. كنا باغيين نديرو ان دوزيام ماتش اميكال باش تعرفوا، باش هادو اللي غيبداو يهضروا علاش لعبنا غير ماتش واحد. ديجا لا كومبيتيسيون هي لو 13، دونك كاين دي جروب اللي حنا عارفين ولا دوزنا ان شاء الله نقدروا نتاحوا معاهم، دونك تي بو با فيغ ماتش اميكو معاهم. اي دونك كاين لي زوت بول اللي غيلعبوا هما لو 13، دونك ابخي لو طون دو فواياجي ما عندكش كيفاش تلعب معاهم. دونك ان ماتش جو بونس كو سو سرا سوفيزون. هادشي اللي درنا حتى حنا في قبل لا كوب دي موند مع لا جيورجي، ça a été positif pour nous. Donc on va faire un match à la Gambie, Inch'Allah. Très bien. Alors le fait d'être des outsiders à favoris, c'est le côté mental qui va primer. On l'a vu mor l'AM de la Coupe du Monde, le match qui a été joué. Nous avons vu les Kamlin ملي كيلعبوا ضدنا عندهم ان اكسي دانفي اي دو موتيفاسيون، ce qui est logique. On a un nouveau statut en Afrique, on a un nouveau statut même mondial. On est dans le top 15 mondial depuis un an. Drake a reçu adapté. Pour moi, pour un entraîneur ou là pour un pays, c'est toujours plaisant qu'une équipe qu'on craint, que Kangoulor et Zotayara ou Khalewa. مشعو لا بحال في 2004 ويرجعوا لا بحال كوب دي موند. بالعكس ان نوفو ستاتيو اللي خصنا نولفو، باسكو دون لي زاني ا فينير بغينا نكونو اون ناسيون اللي كي ديما كيديروا لنا في لي فافوري وقادرين عليها. دونك سي اون كومبيتيسيون جوستومون وانا كنستنى حتى انا اللعابه فهادشي واش قادرين على هاد لا بريسيون. انا باني قادرين، سي ان جروب كي ايكيليبري. شفتو كاين دي جوار ديكسبيرونس، كاين دي جون اللي كنوجدو حتى هما ليهم لافينير ديال المنتخب.
Et je pense que pour ça, il n'y aura pas de souci. On va s'adapter à ce nouveau statut. Après, la deuxième question, Yadi El Chibi. C'est simple. Bachman Gabch Alikoum, l'Amloud, ou Alikan Kabel Mohamed. بالحق الماتش ديال اكادير العملود الى بليسور كي فا بوتيت لو ليسي دو كوتي بوندون موان 15 جور وفحال اللي قلت اون ا ديجا بوكو د انسيرتيتود سور دي جوور ما كنتش نقدر انا نزيد انكور دي انسيرتيتود باش نعرفوا واش غيكون موجود ولا ماشي موجود شيبي كيلعب في لي بيراميد كنعرفوا كيعرف الافريك جا مع تفرقات هو واخا ما جاش معايا هاك باش نوريكم تانتوما ملي كنتبعوا اي واحد واللي كيستاهل غيجي بالنسبه لي ليه ماشي اي واحد عنده لافي ديالو هاك يقدر يجيب لنا شي حاجه ولا احتاجنا و بور موا سي باش يكون على ان بو بلوس دو سبيريتواليتي كتب له يجي معنا البارح ما كانش في لا ليست تصبح دخل في لا ليست وبصحته وهدرت معاه اي جو بونس كيلي تري موتيفي ولا احتاجنا محمد ان شاء الله غيكون في مستوى وكان امن بلو نيفو ديالو ديال ليكيب ناسيونال شفنا في لا ليست فينال نصر مزراوي كانوا دي دوت على لي جوور دو بايرن ميونيك كيفاش حابتي تتعامل مع الوضع ديالو وتستدعي في لا ليست فينال وكاين دي بيبيت ليكيب اولمبيك تنشوفوا ريتشاردسون عزوزي اونكور شادي رياض اللي دخلت هو في لا ليست فينال كيفاش كانوا المعايير باش تختار هاد اللاعبين ميرسي بوكو اه وي بور مزراوي اسمح لي بور مزراوي بور ات كلير جوستومون كوم سا اون با با باري جيم بيان اكسبيكي لي شوز نوسير il a été blessé au mollet مع le Bayern je crois que c'était aux alentours du 17 ou du 19 décembre Le médecin d'Yenna, le docteur Bodo Safar à Munich, باش نعرفوا l'état exact de la blessure d'Yello. Roma, ils étaient partis sur 6 semaines. Ahna, le bilan d'Yenna, il y a entre 3 et 4 semaines. Donc, c'est un joueur, ni régime Ana. On va le préparer, Inch'Allah, parce qu'on espère, dans la logique des choses, Ndouzo au deuxième tour. باش يكون موجود إما à partir du deuxième match, du troisième match de poule. Et si mais quand je me joue le deuxième match, quand je me joue le troisième match, ou là, Inch'Allah, le huitième de finale ou la douzena, avec tout le respect que j'ai et l'humilité qu'on a pour la compétition, mais Hakan Emnoum, l'innocent, Raïji, à la compétition, et quand je me joue. Donc voilà, c'est quelqu'un, l'imouhim, l'ilna, l'imouhim, le groupe. Donc voilà. Deuxième les critères, question. Les critères de sélection, les critères sur lesquels tu... Non, elle a les jeunes Gaultier. Ouais. Les jeunes, Wakaini, qui sont déjà maintenant, on va prendre Abdé ou Bilal, qui ont déjà la Coupe du Monde. Ken Mour la Coupe du Monde, Ken Shadi Riyad, Richardson, non, mais je crois que Saïbari, Ken Salah, Diklouartoukouchi, qui sont déjà au Brésil, le rassemblement du Brésil. Ça va dans l'évolution de l'équipe nationale. Dima, كان فكر على لو بريزون كان فكر على لافونيغ اش كيبقى بلادي وهذا المنتخب غتعيش مورايا وخصني نوجد لي كومبيتيسيون اللي جايين اي اون بلوس دو سا سان بارلي دو كومبيتيسيون على الانستان بريزون هاد لي جون كيستاهلو داو ان كوب دافريك يو 23 في الدار سا فا دون لي ريفولوسيون لاعبين في لي كلوب ديالهم عليهم كاملين تيتولير اما اسامه اللي كيلعب في بولوني qui est un club qui a une surprise pour la Serie A et qui a un profil d'El Sofiane Amrabat, mais il représente l'avenir. Et comme ça, je pense qu'on a un bon équilibre entre le présent et l'avenir. Et tu sais, que Brom a le groupe d'El Kass Al-Alem, ben, Shoma, Tchaouma, Menbad, ils prennent le relais. Fahal Lidaro, Kbel Ma Hakimi, Ma Nasseri, Ma Mazraoui, Kbel Ma Hervé ou Ma Vahid. On est dans l'évolution, c'est un plan structurel qu'il y a à ma la fédération. Si Walid, il y a des jeunes et aussi des joueurs expérimentés, ça c'est une bonne chose. Mais le Hajarim Khoufani, si Walid, il joue l'humidité qui est dans la Côte d'Ivoire, lui-même qui est dans la Côte d'Ivoire. Ou est-ce que quand on a dit que la Côte d'Ivoire est très près, les joueurs qui sont dans le Mounakh, ils ne peuvent pas faire une autre chose, ils ne peuvent pas faire une autre chose, ils ne peuvent pas faire une autre chose. Je vous remercie, Walid. احنا le programme déjà dirna on va partir une semaine avant tu me chiqbel c'est pas physiologiquement c'est pas vrai que rat adapte aktar ça va être une difficulté pour toutes les équipes l'humidité khsna hna
نعرفوا كيفاش نديروا باش نتادابطاو نكونوا فور دون نو طون فور نكونوا فور في نو طون فيبل اوسي ملي غتكون لا فاتيك ملي غتكون لو طو ديميتي تي طالا خصنا نعرفوا نلعبوا بالريتم ونهبطوا الريتم كيفاش خصنا نديروا غنتادابطاو في هذا الشيء مي سا فايت بور توت لي زيكيب ليميديتي لادابتاسيون سا فايت بور تو الموند كاينين اللي غيمشيو قبل كاينين اللي غيمشيو في ديرني مومون حنا كنامنوا بالبلان ديالنا فحال اللي درنا في قطر Mais bien sûr que ça va être une donnée importante, la gestion de l'humidité, mais Mandiro, ce ne sera pas une excuse. On va s'adapter. Zid, merci beaucoup. بالنسبه للسؤال الثاني هو هضرتي على الشيبي وكيفاش انه البارح ما كانش اليوم كان واش ملي كملتي هاد لا ليست ما حسيتيش بلي ان شي لاعب ظلمتيه وهو يعني بيرفورمون مع ليكيب ديالو وكتقول بلي كان يقدر يكون معنا في لاكان ولكن بيان سور نجاوبك دونك لا بروميير سي بور لي كلوب Bien sûr, on a pas des soucis, mais quand vous avez les clubs, les barines, les abadielna, ils jouent le 2, le 3, le 4. On m'a marqué aussi pour la Coupe d'Afrique, comme là, ils jouent avec eux, mais ils jouent avec nous. Mais le fait que, pour les goals, nous, on a une compétition, on prépare la compétition, les abines arfina. On a la date FIFA, il y a le 1er janvier, on a le fait d'yelna. Donc voilà, pour le moment, on a la tête chez Wahed, mais il y a un alfarka d'yelo. مازال كان نيغوسيو هما كينيغوسيو معنا باش نشوفو بارتي دابا ما نقدرش نقول لك شنو كاين بالحق بالنسبه لي الحق ديالنا هي لو 1 جانفي كاملين ديالنا دونك حنا اللي عندنا لو بوفوار باش نقولوا اياه ولا لا ماشي لي كلوب بالحق كنشوفو باش ما يكونش دي مالونتوندو مع لي كلوب باسكو لي مهم هي نبقاو ديما اون بون كولابوراسيون معاهم بالحق لانتيغي ديال ليكيب ناسيونال هو اللي غيكون في نسبة لي ديما واش ظلمت شي واحد 100% ظلمت شي واحد الكرة هي الظلم ديما واحد كيحس راسو مظلوم وديما كاين واحد الجمهور اللي كيحس مظلوم على اللاعب ديالو انا ولدي كيحس مظلوم اللي كان ما كنخلصلوش هاد السبردينا ولا شي حاجة بحال انا مخلص وجابوني هنا باش ندير لي شوا باش ندير لا ميور ليست بوسيبل بالنسبة لي سي لا ريسبونسابيلتي ديالي كنامن مي بيان سور كاينين شي دري كانوا يقدروا يكونوا ماشي على الكره ولا كانوا يقدروا يكونوا مي ابري سي دي ديتاي دي زيتات فورم دي لا كونفيونس مع الجروب لا كونفيونس ديالي اللي عندي مع هاد اللعابه اللي ايجيبت اي ابري سي لي ريزولتا اللي كيحطوا لي الحق ولا لا مي لا فيريتي شفتوا لا ليست ديال 55 انا بالنسبه لي غير باش ندير هاد لا ليست بوتيت سي لا بلو ديفيسيل اللي كنخصني ندير ومازال عندنا الزهر باسكو بهاد لا ليست وتقدر تكون عند تشالنج ليكم الجمهور وكلشي كان خصني نحيي دونكور اربعه ولا كنا مشينا ب 23 دونك هادو اللي ما كاينينش ما خصهمش تقولوا علاش ما كانوش 27 كنقصكم تقولوا ولا كاين 23 شكون اللي غتحيي من 23 باش يدخلوا فيها باش واش عنده بلاصتو في هاد الجروب كنقول لكم خصنا نفرحوا دابا المغرب وصلنا واحد النيفو اللي ما بقاتش 20 جوور ما بقاتش يمكن ما كانش حتى شي لاعب اللي كيلعب في دوزيام ديفيزيون هنا المستوى تلعات مي كتشوف لي ما عيطناش لي ما كانش حتى في 55 ومازال كنقول لكم في لو فيتور سي سرا انكور بلو ديفيسيل باش نديروا لا ليست مي بيان سور كاينين اللي كيستاهلوا بالحق حتى هما كيستاهلوا ابري سي سور دي ديتاي